گتیریبلر. هامیلارینیزین قدملرینیزه قوربان اولوم. شب جمعه، شب زیارتی حضرت اباعبدالله، اؤلن آتالاریمیزا، اؤلن آنالاریمیزا بیر گؤزل صلوات هدیه ائدیرم. کائنات افتاده دام علی، کائنات افتاده دام علی‌ست. خضر خود لب تشنهٔ جام علی‌ست. کائنات افتاده دام علی‌ست. خضر خود لب تشنهٔ جام علی‌ست. نام مولا زینت عرش است اگر، نام زینب زینت نام علی‌ست. سیزه قوربان. نام مولا زینت عرش است اگر، نام زینب زینت نام علی‌ست. حقیقتاً، او حاجی آقا مجتهدی من تعریف ائله‌مه‌یم و نوحه‌خوانلیق دانیشمایام، عاصی‌دیر. بعد مکتب حیدری، او منیم واقعاً حالیم خراب اولدو. گئتدیم بیمارستانا. بو گون نه‌دیر، ائله دوکتوردن چیخیب گلمیشم. شاید سسیمدن ده معلومدور. ائله، بلی، سیزه قوربان، الینیزدن اؤپورم. چون باشینیزا دولانیم. آمما اگر اجازه وئرسه‌نیز، سسیم یاری ائله‌سه، من سیزه فقط روضه اوخویاجاغام بو گئجه. سیزه قوربان. دئدیم شجاعته، قوی بونو دا عرض ائله‌ییم. دئدیم کرامته، حاجی حسن آقا، زینب کرملی‌دیر یا سن؟ دئدیم کرامته، زینب کرملی‌دیر یا سن؟ دئدی: «دانیشما، کرامت گدای زینب.» سیزه قوربان. دئدیم کرامته، زینب کرملی‌دیر یا سن؟ دئدی: «دانیشما، کرامت گدای زینبدیر.» دئدیم گؤزللیگه، به به، نه قدر زیباسان. دئدی کی، هر نه واریمدی، عطای زینب. دئدیم داغا نه آغیرسان؟ دئدی کی، مندن آغیر، اگر گؤرن گؤزون اولسا، وقار زینب. آز توکل، عاشقان حضرت زینب. سیزه قوربان، باشی اولارام امیر داداش، افتخارلی قارداشیم. دئدیم داغا نه آغیرسان؟ دئدی کی، مندن آغیر، گر گؤرن گؤزون اولسا، وقار زینب. دئدیم بهشته کی، سندن مگر گؤزل یئر اولار؟ بویوردو: «آری، او یئر کربلای زینب.» آمما آی شب جمعه، شب زیارت ابی عبدالله، بورا جمع اولانلار، آی دردمند، آی گرفتار. بویوردو حضرت مهدی تمام شیعه‌لره، علاج درد خلایق، دوای زینب. من چوخ باخدیم، او سسیمین یاری ائله‌دیگی حدینده سیزه اوخویام، آمما چون محفل شعردیر، هامی نکته‌سنج، هامی اهل سخندیر، هامی نکته‌بیندیر. من، دوزدور، هامیسی چوخ ائشیدیبسیز، آمما اجازه وئرسه‌نیز، من حاجی انورین ائله بو شعرینی اوخویاجاغام. یعنی زینبیه بوندا قوتاریب. اجازه‌نیزله تمام مریضلر، گرفتارلار، حاجتی اولانلار، دخیل گلنلر، ان‌شاءالله، آسایش نامه‌نی بؤیوجوم. ان‌شاءالله بو جمعله هیئت پرافتخار مکتب الحسینین پرچمینی نصب ائله‌یک خانیم زینب حرمینده، بیر خانیم زینبه بیر صلوات ائدک. من عزیز فاطمی‌یم، فلک. منه حؤرمتین ندن اولمادی؟ من عزیز فاطمی‌یم، فلک. منه حؤرمتین ندن اولمادی؟ اؤلورم کنار دمشقده، باشیم اوستونه گلن اولمادی. حاجی اوغلان، الله قبول ائله‌سین. آی محجوبوم. غم و غصه‌دن قوتاریر اجل، سویورام قبای اسارتی. گونو ایل کیمی کئچن عؤمرومون یئتیشیبدی آخر ساعتی. باخ، یئری واردی سنگ مزاریما، یازالار بو غملی عبارتی. یئر اوزونده زینب زاری تک یورولوب بلا چکن اولمادی. روح و جانیم قوربان. یئری واردی سنگ مزاریما، یازالار بو غملی عبارتی. یئر اوزونده زینب زاری تک یورولوب بلا چکن اولمادی. نه قدر نفس وئریب آلمیشام، او قدر منه یئتیشیبدی غم. باشیوا اولارام، حاجی مسعود. نه قدر نفس وئریب آلمیشام، او قدر منه یئتیشیبدی غم. هایانا مسافرت ائتمیشم، من ایله بلا اولوب همقدم. بو جهاندا دینجله بیلمه‌دیم، گئدیرم مزار دردیمده. جانای زینب، جانای زینب. جانای زینب، اصلاً حالیم یوخ، یوخوم آقا، آند اولا بو خانیم زینبه. آمما حاجی مسعود، بئش-آلتی جمله‌سینی اوخویام، پیش‌مقدم اولا محضریوه. افتخارلی قارداشیم، خوش‌نفس قارداشیم. حسین، اریدیبدی غصه وجودومو. نه رمق قالیب، نه دؤزوم قالیب. شرر مصائبه یانمیشام، اورک اوره‌ییمده اودلو سؤزوم قالیب. نفسیم دوشوبدو شوماری‌یا، گینه کربلادا گؤزوم قالیب. ای وای ائیلم، جانای ائیلم. جانای زینب، جانای زینب. نفسیم دوشوبدو شوماری‌یا، گینه کربلادا گؤزوم قالیب. چکیرم او توپراغین حسرتی، منه حیف اولا وطن اولمادی. امیر، تقدیم ائله‌یم سنه و هیئتین اعضاسینا. باخین. ره ابتلانین اؤزوم کیمی غمه مبتلاسینی گؤرمه‌دیم. گئجه استراحتیم اولمادی، سحرین صفاسینی گؤرمه‌دیم. من اؤزوم وفالی‌یام، عالمین ابداً وفاسینی گؤرمه‌دیم. باغلامایا باخ سن، یا الله، گئجه آغلادیم، گوندوز آغلادیم، گؤزومون یاشی سیلن اولمادی. گؤزومون یاشی سیلن اولمادی. یورولان مسافره بنزیرم، یورولان مسافره بنزیرم، یولون اوسته خار و خس اینجیدیب. حسین، قانادی سینان قوشا اوخشایان، سیخیب الین قفس اینجیدیب. نفسی ایله خرخوش اولسا دا، منی چکدیگیم نفس اینجیدیب. او نفس کی سینه‌می یاندیریب، ولی شعله‌سی گؤرن اولمادی. بو ایکی جمله‌نی سیزی حضرت زهرا به نیت زیارت قتلگاه قولاق آسین. شهدا غمین، اسرا غمین، چکیب هر مصیبتی گؤرموشم. الی باشدا مقتله قاچمیشام، عمل جنایتی گؤرموشم. کسیلنده قارداشیمین باشی، علناً قیامتی گؤرموشم. باخیب آغلادیم، کؤمک ایسته‌دیم. منه بیر کؤمک ائدن اولمادی. آخیر جمله‌م، اَیلشدیم یئره. ستم ایله اولدو ورق ورق. ستم ایله اولدو ورق ورق آیاق آلتدا فاطمه‌نین گولو. من آتایدیم الده‌می خنجره، باشیما یاغایدی بلا گولو. رمقی یوخ ایدی حسینیمین، گینه ال گؤتورمه‌دی قاتلی. یوزو اوسته قالدی جنازه‌سی، دالی اوسته دؤندرن اولمادی. احسان ائله، یا حسین.